هاد الرجال والنساء اللي كاينين في المجلس الاداري ولا الشركاء ديالنا، هاد الدور اللي كيقوموا به باش نتوما تحققوا الحلم ديالكم، كيديروه انطلاقا من واحد المبدا اللي هو الحس بالمسؤوليه اتجاه الوطن ديالنا. ما اذا انتما حاولوا تقوموا في ادوار مواطنه باش تكون واحد التسلسل في هذه المسؤوليه هذه. يكون هناك واحد المجموعه ديال القيم اللي خص كل واحد كيامن بها، ليسبري ديكيب مهم جدا. القيمه الثانيه هي لا كرياسيون اي لو بارتاج دو فالور. C'est un appel à vous, Sahabi ou Khouti Sghar, انكم تخدموا امنوا بالقدرات ديالكم. الفرح كي a eu son bac l'année 2019 n'est pas celle d'aujourd'hui grâce à la fondation, grâce au webinaire. Je suis très reconnaissante que la FME m'a fait confiance et a cru en mon projet professionnel, et nous sommes là comme étudiants et étudiantes, et je parle au nom des étudiants de la promotion 2020-2021 pour se battre encore et pour montrer pour vous montrer, mesdames et messieurs, qu'on mérite vos interventions aujourd'hui.